السلام علیکم دوستو اکرم نظامی بھائی دے نال تہاڈا تعارف ہو سی لیکن اج میں نچوڑ کڈا اے تے بھائیوں دے نال ڈسکس کیتی سی بھائی ڈیری کنٹری دے لوکاں نال ہی ملانا رن مرید ہیں اس دا ہن بھائی میں آکھ سکدا انٹرنیشنل ڈیری کھاں بھائی اکانومی ہے نا رن مریدی زندہ باد زندہ باد تساں دا جی رن مرید کیسے ہو ران مرید دے رہے ہونے نا جی وہ حقیقت ہے تے پاؤں اچھے انسان ہونے معصوم لوگ ہونے اگر تواری زنانی روس بے نہیں ہے تو پیرے ڈھاپ ہو اے رشتے وات نہیں لب دے آپڑا سنوے نہ بیٹھے وے ساکو بیچ رکڑی ہو جو میں تا جناب گال صدی کرے نا پیان پوری زندگی یہ شادی آدھا رہا کرو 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 ہاں جانے تو آپ آدھا بیٹھے بھی انٹرنیشنل ایشو ہے پورے دنیا دے لوگوں کو ملیا بیٹھے ہیں جو سارے ران مرید ہیں اسا دنیا کے لوگ پچھو کیوں رہوں ہاں تیسا تکی اگر آمنے ہاں اسا تکی اگر آمنے فیض استاد ہونا میں تاکہ دا بھائی اے انٹرنیشنل ران حاجی فیض ہو حاجی فیض حاجی فیض آمنے کیا آگ دے ہو جی دیسو اسا تا چار دفعہ ران مرید ہو اسے وجہ تو وال ہی کوئی نہیں سیر دی تھی بیورو سیر دی تھی اے دوستو بھائی سارے دے رہا ایک سرائکی پیڑ دا ان سمجھ خطہ ہے تو نہ دے دے پہ ہو سارے اکرم نظامی دا اتھے ہوتل ہے اور رزق واسطے آئے اور سارے جتنے دوست ہیں نکاں اے بھائی سارے مہمان افریدی بھائی ہونا اے فیضو صاحب ہونا اے حاجی صاحب بن گئے ہونا ہون ویسوں نے ٹک ٹاک تو بالکل حاجی ہو سن ایک راگ بدی ہوئی ہو سن حاجی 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 جی ایک راگ بدی ہوئی نہیں ہے جیرا حاج کر کے وین ہے اس کو کر راگ بدی کیا نکاہ نہیں سکتے سن اندرونی معاملہ ہے اندرونی معاملہ ہے تے لہذا اللہ پاک نو حاضر ناظر رکھ کے اے دیرا رن مریدی اللہ کیے دے نا جی اس تو بچنا چاہی دے کیونکہ دنیا دے جتنے لوگ رن مرید ہیں میں دا خوشحال ہیں بالکل پیسے رنہ کنے رکھا ہو تو آرے بینک ہیں ہون پاکستان دے حالات خراب تینے پین دینے پی آئی ہے نہیں چل دی پائی نا تو سا رن مریدی کرے سو تو خوشحال رہا سو پی آئی ہے نہیں چل دی پی سو رن کو خوش کرنا سے بڑے دے نا جی میں پوری دنیا دے رہے جانے انہاں کو خوش کرنا پیان تھے انہاں کو ڈسینا پیان پر جیلے روسے کوئی منا کے نہیں دینا کوئی برادری دا وجہ وجہ نہیں وجہ تو بھارے مار کے کوئی نہیں ہمدا سی کوئی لالا اج تو اپنا معاملہ ہے اپنے تو روز دے گردار ہے گردار ہے تے لہذا اس تو رن مریدی تو میں اے ڈرا اے عارف پردیسی رن مرید اج تو پکا تھی ہاں بالکل جی رن مریدی کرنی چاہیے